Salam alaikum, bonjour mes chers élèves des deuxième bac PC et deuxième bac SVT et première bac sciences maths. Dans cette vidéo, je dois vous expliquer le monohybridisme cas de G lié au sexe. On va faire un exercice dans ce cas. Voilà l'exercice. Pour étudier le mode de la transmission des caractères héréditaires liés à des gènes portés par des chromosomes sexuels, on propose les résultats des croisements de drosophiles de race pure, document à côté. Voilà le document. Que peut-on déduire des résultats des deux croisements? Donner l'interprétation chromosomique des résultats de ces deux croisements. On va voir le premier croisement. On a croisé des drosophiles à yeux rouges, des femelles à yeux rouges, bien sûr ligne pure, des drosophiles femelles à yeux rouges avec des drosophiles mâles à yeux blancs. Tous les deux parents sont de race pure. Et à la fin le résultat, il nous a donné ce croisement, nous a donné 100% mâle et femelle drosophiles à couleur rouge en F1. Résultat de F1, on a 100% drosophiles à yeux rouges, les mâles et les femelles. Les mâles à yeux rouges et le femelle à yeux rouges. Voilà le premier croisement. Le deuxième croisement, qui est le croisement inverse des premiers, on a pris des femelles à yeux blancs au lieu de rouge et on l'a croisé avec des drosophiles des mâles à yeux rouges. Toutes les deux sont des lignes pure ou bien de race pure. Et on a obtenu en F1 50% drosophiles à yeux rouges sont des femelles, les femelles à yeux rouges, toutes les femelles sont à yeux rouges, et les mâles, tous les mâles ont les yeux blancs. Voilà les résultats des deux croisements. Que peut-on déduire des résultats des deux croisements? On va premièrement schématiser les deux croisements. On va schématiser le premier croisement. هذا الشيما هذه كدير premier croisement. هذا الشيما هذه تنديروه في الوسخ. premier croisement عندنا دروزوفيل اللي هي فيميل عندها لي زيو كي دايرين لي زيو rouge. نكتبو rouge كامل. rouge كروا المال شنو عنده لي زيو بلون. هذا شنو عطانا؟ هاد الكروازمون هذا عطانا في F1 عطانا 100% زيو rouge، يعني فيهم المال 100% زيو rouge. المال et femelle. وندوزو للدوزيام كروازمون. نديرو الدوزيام كروازمون هنا. دوزيام كروازمون qui est le croisement inverse. نسميوه croisement inverse ديال هاد لو بريمي كروازمون. شنو غنديرو في هاد الكروازمون انفيرس؟ شنو درنا فيه عندنا لي فيميل عطيناهم لو كاركتير بلون. خدينا كاركتير بلون فيميل ا كاركتير بلون وكروازيناهم بيان سور دو غاس بيور. كروازيناهم مع دي مال، لي مال عندهم روج. لي مال باغون مال اللي عنده le caractère rouge ou bien phénotype rouge. Le résultat du croisement, on a F1 50%
50% femelles. 50% femelles عندهم phénotype rouge. و 50% mâles عندهم phénotype blanc. هذا schéma ديال les deux croisements. Bon, que peut-on déduire des résultats des deux croisements? Voilà, on va faire la déduction. Que peut-on déduire? Bon, عندنا كروازينا الروج مع الروج، يعني هنايا عندنا شحال من كاركتر اللي حنا اللي ترانسميسيون ديال combien de caractères. On a l'étude de combien de caractères? Un seul caractère. On étudie, voilà, un seul caractère qui est la couleur des yeux. La couleur des yeux chez la drosophile. On a rouge ou on a blanc. يعني عندنا transmission d'un seul caractère ou bien l'étude d'un seul caractère ou bien les parents diffèrent par un seul caractère. لا هنا ولا هنا. Donc هنا إلا كان عندنا un seul caractère, il y a transmission d'un seul caractère ou bien l'étude d'un seul caractère ou bien les deux parents diffèrent par un seul caractère, on est dans le cas de monohybridisme. Il s'agit de cas de monohybridisme. هذه la première trait d'union. هذا في le premier croisement. premier croisement غنديرو فيه. deuxième trait d'union شنو تنقولو؟ عندنا في le deuxième trait d'union شنو تنديرو؟ عندنا الكروازينا الروج مع لو بلون، يعني شنو عطانا؟ عطانا 100% روج. يعني هاد الاف 1 هادي هي لي هوموجين. اف 1 homogène. F1 homogène. إذا كانت عندنا F1 homogène. F1 homogène, donc la première loi de Mendel, est réalisée ou là est vérifiée. Première loi de Mendel est réalisée. هذه deuxième trait. Troisième trait d'union تنشوفو troisième trait d'union ولا troisième conclusion تنشوفو la dominance. عندي هنايا انا كروازيت روج مع بلون وعطاني الروج، mais le rouge s'exprime ou la apparaît en F1. Donc on est dans le cas هنا إلا كانت la première loi de Mendel est réalisée, les parents sont de race نقولو les parents sont de race pure. وهنا عندنا F1 عندنا فيها روج، كنت نشرح لكم لا دومينونس. F1 عندنا فيها روج، إذا الروج هنا كي apparaît en F1 c'est lui qui s'exprime، إذا هو اللي غالب. لو روج غلب على لو بلون، غالب على لو بلون، سائد على لو بلون. دونك هنا تنقولو هنا الكا ديال دومينونس انكومبليت. إذا غنديرو هنا l'allèle responsable de la couleur rouge, bien sûr des yeux, et dominant. وتنعطيوه لا نوت هما عطاونا هنا نديرو لا نوت، عطاونا هنايا نديرو كاين نوت اللي عطاونا نديرو نختارو ليه ان نوت، يعني اما نديرو لو روج نديرو ار و بي، ولا نديرو سميتو نديرو مثلا نديرو ليه دبل بي بلس، تنعطيو ان نوت حنا اللي بغينا حنا، ولا كنديرو ليه الحرف الاول. ولا لال responsable de la couleur blanc et récessif، وتنعطيوه دبل موان. هنا احنا درنا premier croisement، عطيناه لي كونكلوزيون بيان l'analyse ديال premier croisement واحد. اذا عندنا في l'analyse ديال premier croisement عندنا المونوهيبريديزم لان كاينه transmission d'un seul caractère، وعندنا F1 homogène donc la première loi de Mendel est réalisée. عندنا l'allèle puisque l'allèle rouge s'exprime ou apparaît en F1, donc l'allèle responsable de la couleur rouge est dominant et l'allèle responsable de la couleur blanc est récessif. Le deuxième
deuxième croisement. هذا الشيء في البروميي كروازمون نتنظر تكونوا شفتوه. ها هو يعني هذا الشيما، هادشي هذا كديروه، هادشي راه كديروه في الوسط. انا راه كاتبه لكم لاناليز دابا نوريها لكم، راني كاتبها لكم كلها. كروازمون، دوزيام كروازمون، نعطيه لكم شفوي ونعطيه لكم مكتوب بلا ما نضيعوا فيه الوقت. اذا دوزيام كروازمون هنا شنو عندنا لي دو بارون بلون عندهم لو كاركتير بلون لو كاركتير روج. لو كروازمون ديال هاد لي دو بارون عطانا 50% فيميل روج و 50% فيميل مال بلون. اذا هنا لي دو بارون سون دو راس بور، راس بور. اذا هنا عندنا لي دو بارون سون دو راس بور، و عندنا اف 1 الي اف 1 لي ريزولطا ديالها ما عندها 50% rouge و 50% blanc. يعني دو phénotypes اللي هما ديفيرون، يعني ني با homogène. Donc malgré la pureté des parents, malgré que les parents sont de race pure, هنا ما عندناش F1 homogène. Donc la première loi de Mendel n'est pas vérifiée malgré la pureté des parents. Donc هذه c'est un cas exceptionnel ديال la première loi de Mendel اللي هو مؤشر، c'est un indice que le gène est lié au sexe. هذه la premièrement. Deuxièmement كنشوفوا هنايا بان le mâle il a transmis le phénotype ديالو اللي هو rouge au femelle. Le mâle il a transmis le phénotype, son phénotype aux femelles, et les femelles ont transmis leur phénotype aux mâles. هذه تنسميوها une génétique croisée. Une génétique croisée. هذا c'est un deuxième indice qui indique que le gène il est lié au sexe. lié au sexe. هذا مؤشر تاني. مؤشر ثالث عندنا لو كروازمون. le croisement هذا le résultat ديال هذا le croisement و le résultat ديال le croisement inverse, ils sont différents. هذا le troisième indice. يعني المؤشر الثالث اللي كيبين لنا بان le gène il est lié au sexe. نعطيكم عن quatrième indice. المؤشر الرابع هو ان هنايا les femelles ont un phénotype spécifique pour eux et les mâles ont un phénotype qui est spécifique pour eux. Toutes les mâles عندهم blanc و toutes les femelles عندهم rouge. هنا هذا مؤشر رابع تيبين لنا بأن les gènes sont portés par des chromosomes sexuels. تيبقى لنا أي كروموزوم، هنا كروموزوم اللي هو اللي كيبورطي لنا اللي كيبورطي واش اكس ولا ايغريك، كيبورط كاين كروموزوم اكس و ايغريك كيبورط لو جين. بون هنا ناخذ هنايا ان لو مال، هذا المال عندنا ناخذ دوزيام كروازمون ماشي بريمير كروازمون، تناخذ دوزيام كروازمون. ان الا كان لي مال اي لو فيميل ont le caractère de la couleur des yeux. La couleur des yeux elle est portée par la couleur des yeux, il est transmis chez les mâles et les femelles. هنا هذا انديس كيبين لنا، مؤشر كيبين لنا بان لو جين بورتي بار لو كروموزوم اكس. وعندنا حاجه اخرى اللي هي سهله. هنا تنعرفوا حنا ناخذوا نمشيو لو مال. هذا نمشيو لو مال. لو مال عنده نورمالمون دائما لو مال عنده، ماشي دائما ولكن حتى نهضروا في اغلب الحالات، لو مال عنده اكس و ايغريك. شنو غيجي من لامير؟ لامير غيجي منها بيان سور، لو مال غيجي من لامير غيجي منها اكس، ومن لو بير غيجيب ايغريك. اذا الا كان عندنا هنا لا كولور ديال لي زيو عند لي مال هو بلون، اذا جابها من هاد لا كولور، هاد الفينوتيب هذا راه جابو من لامير، اذا لامير سميتو لو جين ولا l'allèle blanc il est porté par le chromosome X. يعني blanc porté par le chromosome X. وإلا كان هنا عنده rouge
donc il est porté par le chromosome Y. rouge il est porté par le chromosome Y. هنا عندنا بلون، إذا البلون ملي غتجي يعني il est porté بلون، مادام بلون يعني إكس اللي غتكون حاملة اللي لاليل بلون، إكس هي اللي حاملة لاليل بلون، و إيكغيك ما عندها والو خاوية. إذا باش غنكون إكس بي إيكغيك وغيكون عندنا هي بلون. إذا من هنا تيتبين لنا بأن لو كروموزوم سيكسيوال كي بورت l'allèle ou qui porte le gène, c'est le chromosome X, le chromosome sexuel X. نتمنى تكونوا فهمتوا هادشي اللي كنشرح. بون انا هادشي كله كاتباه لكم. فوالا monohybridisme cas de gènes liés au sexe, transmission d'un caractère héréditaire lié au sexe. Exercice voir document. هو الدوكيمون هو هذا اللي عطيتكم. Analyse et déduction. Le premier croisement. Il y a transmission d'un seul caractère. Il s'agit de monohybridisme. F1 est homogène. La première, il s'agit de monohybridisme. F1 est homogène. La première loi de Mendel est vérifiée. أول conclusion تنديرو il y a transmission d'un seul caractère. Il s'agit de monohybridisme. وتنحدو تا الكاركتير شنو هو؟ هنا الكاركتير هو la couleur des yeux. Bien sûr la couleur des yeux chez la drosophile. تنحدو تا الكاركتير شنو هو؟ Il s'agit de monohybridisme. F1 est homogène. La première loi de Mendel est vérifiée. L'allèle responsable de la couleur rouge est dominant. On le symbolise par W+. Par contre, l'allèle responsable de la couleur blanc est récessif. On le symbolise par W-. On le symbolise par W-. Il y a transmission d'un seul caractère. Il s'agit de monohybridisme. F1 est homogène. La première loi de Mendel est vérifiée. L'allèle responsable de la couleur rouge est dominant. On le symbolise par W+. Par contre, l'allèle responsable de la couleur blanc est récessif. On le symbolise par W-. تنظن l'analyse ديال premier croisement واضحه. deuxième croisement قلنا F1 est hétérogène, n'est pas homogène لان عندنا جوج ديال لي phénotypes 50% blanc 50% rouge, malgré la pureté des parents, malgré que les parents sont de race pure, cas exceptionnel de la première loi de Mendel. Le phénotype des mâles est transmis vers toutes les femelles. يعني le mâle عنده blanc, le mâle عنده rouge, عطاه les femelles. Et le phénotype de la femelle, la femelle عندها blanc est transmis vers tous les mâles. يعني blanc مشى les yeux blancs مشى عند les mâles. كاع les mâles عندهم les yeux blancs. هنا les blancs يعني les mâles blancs وكاين mâles يعني les descendants ديال les parents. هذه تنسميوها la génétique croisée. Les résultats du premier croisement et du deuxième croisement qui est le croisement inverse, les résultats des premiers croisements, les résultats des premiers croisements et du deuxième croisement qui est le croisement inverse du premier croisement sont différents. هادو كلهم دابا غنديرو ديديكسيون. هاد المؤشرات بثلاثه شنو كتبين لنا؟ La déduction, on peut déduire donc que le gène étudié est lié au sexe.
يعني porté sur un chromosome sexuel. Et puisque le caractère de la couleur des yeux apparaît chez les mâles et les femelles, donc le gène est porté sur le chromosome X. كنا نديرو هادي بما ان le caractère de la couleur des yeux apparaît تظهر عند les mâles وعند les femelles, donc le gène est porté sur le chromosome X. ولا تنجيو هاد الشيء اللي قلت لكم هنا لنا تنمشيو للدوزيام كروازمون تنشوفوا لو مال هنا لو مال غيعطي نشوفوا لي ما نشوفوش الفيميل نشوفوا لي مال هادو لانهم هما اللي عندهم اكس وعندهم ايغريك. اذا من لي بارون شنو غيجيبوا ايغريك ومن لا فيميل غيجيبوا اكس. الا كان عندهم انا درت بلون نورمالمون خصني ندير دبليو وندير داكشي اللي انا درت. بون بدينا هنايا بلون يعني دبليو موان وروج يعني دبليو بلس، وهنايا بلون يعني دبليو موان وهنا دبليو بلس. اذا الا كانت هنايا لو مال شنو غيعطي لهنا لو مال؟ حنا عندنا هنايا عند لو مال عنده موان، لو مال عنده موان. هادي شنو هي اللي هنا لو مال؟ هنا هادي لا فيميل هنا فيميل، هذا لو مال هادي لا فيميل، هادي لا فيميل هنا يكون إيكغيك وهنا إكس. إذا هنا لا فيميل شنو عطات لولدها؟ عندي هنا لا فيميل زيو بلون ولو مال عنده زيو روج. لا فيميل زيو بلون هي لا فيميل زيو بلون ولو مال عنده زيو روج. لا فيميل زيو بلون لو مال زيو روج. إذا هذه لا فيميل عطات إكس هنا إيكغيك. إذا هنا عندي لا فيميل شنو عطات لولدها؟ هنا عندي لي زيو بلون. إذا مادام عندي هنا لي زيو بلون وانا المال هنا عنده زيو بلون، شنو غيجيب من مو المال؟ غيجيب منها إكس وهو عنده زيو بلون. كون كان عنده مادام عنده زيو بلون هو جاب ومو عندها زيو بلون، اذا راه جاب اكس محمله مع دبليو موان. كون كان عنده هذا الفينوتيب هذا يعني لي زيو روج، هذا تعني انه جاب من بواه إيكغيك، وهاد إيكغيك محمل ب دبليو بلس. لكن هو جاب من مو شنو جاب منا؟ جاب لنا إكس بيان سور محمل بالاليل دبليو موان. إذا عندنا الكروموزوم هنا تنبينو بأن le gène est porté par le chromosome sexuel X. فهمتي؟ نظن ما فهمتوا هادشي ولا ما فهمتوش، نعاودو باش تفهموا مزيان. عندنا ناخذ الدوزيام كروازمون، نديروها في الوسط كاع. ناخذ الدوزيام كروازمون الى لا فيميل هي اللي عطات في الدوزيام كروازمون، الى لا فيميل هي اللي كي ترانسمي لو كاركتير بلون لي مال، كاركتير بلون لي مال. بون الا هي اللي عطات لي كاركتير بلون لو مال، هي اش غتعطي لو مال؟ غتعطيه اكس. اذا هذاك داك لو جين الي بورتي بار لو كروموزوم اكس. الا كان هنا اوليو ما نلقاو دبليو موان غنلقاو دبليو بلس يعني روج. اذا هنا روج من غيجي من لو بير.
ولو بير اش غيعطي سميتو الولد ديالو غيعطيه غا إيكغيك. إذن لو سميتو إيكغيك هي اللي حاملة دبليو بلس، اللي حاملة لو جين إيكغيك، هي اللي حاملة لو جين اللي هو دبليو بلس، يعني لاليل دبليو بلس. في هذا الكا ديالنا حنا شكون اللي حامل لو جين؟ لو جين اي بورتي بار لو كروموزوم سيكسويل اكس. علاش؟ لان لا مير هي اللي عطات لولادها ذكور عطاتهم دبليو موان، لان في الفينوتيب ديالهم كاين دبليو موان، يعني الفينوتيب بلون، لا كولور بلون دي زيو، وهي عندها لا كولور بلون دي زيو. تنظن راها واضحه. بون غندوزو لدوزيام كيستيون. La deuxième question, donne l'interprétation chromosomique des résultats des deux croisements. Voilà. L'interprétation chromosomique, le premier croisement, le premier croisement, on a les parents qui sont P1 ou P2. Voilà les parents. P1 la femelle à yeux rouges, ou dernier le rouge, dernier les W plus, femelle à yeux rouges, ou le mâle à yeux blancs. Et là, le mâle. Et là, on dire génotype, on dit le génotype, on dire double, on dit chromosome, on dire le chromosome l'autre, on dire XX. سيكسويل اكس اكس، وتندير لاليل هنا ولاليل هنا، يعني دبليو بلس. بالنسبه للمال هي عندي اكس كروموزوم اكس عنده تندير فوق منه دبليو موان، وعندي هنا ايكغيك، الرمز ديال ايكغيك، كروموزوم ايكغيك ne porte pas d'allèle. Bon, les types de gamètes هنا عندي ان سول تيب دو gamète هو اكس دبليو بلس، عندي فيها اما ندير 1 ولا 100%. وعندي هنايا دو تيب دو غاميت، عندي فوالا سو غاميت هو y ان دومي، ولوطر غاميت x اللي عندي فيه x اللي كيحمل لاليل دبليو موان، يعني ان دومي. لا فيكونداسيون في لا فيكونداسيون بيان سور ان échiquier، فيكونداسيون خص يكون ان échiquier دو كروزمون، échiquier de croisement، échiquier de croisement. Voilà l'échiquier de croisement. غندير هادو بجوج ديال لي باغ غاميت مال الفوق والغاميت فيميل لتحت. عندي ان سول تيب دو غاميت فيميل هو هذا هو اكس، يمكن لي ندير ليه 100% ولا ندير ليه غير 1 بروبورسيون ديالو 1. وعندي هنايا اكس ان دومي دبليو موان، وعندي هنايا y ان دومي. من بعد تندير لا فيكونداسيون دبليو بلس مع دبليو موان، هما الكروموزوم ديالي بجوج اكس اكس، والكروموزوم ديالي هنايا اكس y. عندي هنايا شنو تيعطيوني لي ريزولطا دو اف 1. عندي هنايا اكس بلس و اكس موان، وبما ان اكس بلس دومين اكس موان دونك غتكون عطيني في الفينوتيب روج ان دومي ou bien 50% femelle، XX femelle, yeux rouges، et 50% mâle XY يعني un demi mâle W plus c'est-à-dire rouge، يعني le total عندي 100% mâle et femelle، bien sûr rouge. وهذه هي لي ريزولطا ديال F1. Donc les résultats théoriques se conforment avec les résultats expérimentaux. Le premier résultat théorique se concorde avec les résultats expérimentaux le premier croisement. Deuxième croisement, le croisement inverse ديال le premier. Les parents درنا la femelle عندها blanc
le mâle كروازيناها مع le mâle اللي عنده la couleur des yeux rouge. مع la couleur des yeux rouges. عندنا في الجينوتيب عندنا W plus la W moins la W moins يعني le blanc là le blanc les yeux blancs là les yeux blancs. l'allèle هو W qui représente le blanc W moins وهنا W moins XX les chromosomes. وهنا deux chromosomes XY. هنا le chromosome X qui porte l'allèle W plus اللي هو الروج. من بعد تيعطيني هنا تيعطيني دو تيب دو غاميت هي ان دمي اكس كي بورت لاليل W بلس و Y نو بورت غيان. هنا نديرو اي نيتو حتى هنا نديرو اي غنديرها بون. غندير هنايا غندير لا فيكونداسيون دو لي غاميت. لا فيكونداسيون عندي بلس دو غاميت. غندير ان ايشيكي دو كروازمون. ليشيكي دو كروازمون غيعطيني فوالا ليشيكي دو كروازمون بحال ما درت في الاول نيت. عندي غاميت مال و غاميت فيميل. الغاميت مال عندي ها هما دبليو بلس و انا جبتهم من هنايا دبليو بلس و ايغريك ها هما دبليو بلس و ايغريك اكس و ايغريك. ها انا درت اكس هنا حامل لاليل دبليو بلس و ايغريك نو بورت غيان. عندي ان في لي بروبورسيون ان دمي ولا بغيت ندير ان دمي ندير 50% 50% راه صحيحه. وعندي هنا الكروموزوم اكس كي بورت لاليل دبليو موان. بون غندير لا فيكونداسيون ديالهم غتعطيني ان انديفيدي كي هوموزيغوت عنده اكس اللي هو 60 فيميل اللي عندها دبليو على دبليو موان بويسك دبليو بلس دوميني على دبليو موان. دونك الفينوتيب غيكون هو روج. وعندنا شحال في لي بروبورسيون غتكون ان دمي يعني 50% فيميل روج 50% فيميل روج. هادو هما لي ريزولطا دو اف 1 غتكون 50% فيميل روج ازيو روج و 50% مال. هذا راه عندنا اكس يغريك هنا اكس يغريك يعني راه مال ماشي فيميل مال و 50% مال ازيو. مادام هنا عندنا موان زيو اللي هما بلون 50% مال زيو بلون 50% مال زيو روج. وداكشي اللي عندنا في لي ريزولطا ديال لو كروازمون دوزيام كروازمون. دونك لي ريزولطا تيوريك اي لي ريزولطا اكسبيريمونطو. انا نكتبتها عندي هنايا عندي في لي ريزولطا عندي هنايا انا درت لي شيكي دو كروازمون. فاش درت لي شيكي دو كروازمون شنو لقيت بان هنايا لا فيميل عندها في الفينوتيب 50% روج و لو مال اكس يغريك لو مال عنده 50% بلون. دونك هاد لي ريزولطا هادي 50% مال و 50% ازيو بلون 50% فيميل ازيو روج و 50% مال ازيو بلون. هادي لي ريزولطا ديال لو دوزيام كروازمون اللي هو لو كروازمون انفيرس دي بروميير كروازمون. دونك لي ريزولطا تيوريك اي لي ريزولطا اكسبيريمونطو سون كومباتيبل يعني سو كونكورد. وها حنا سالينا التمرين وراه الي تري فاسيل. خص غير شي شويه ديال وإلا ما بغيتوش ديروا هاد الرموز هادو يمكن لكم تستعملوا روج و بلون غران تاغ مع تيب بي. ديروا كيما درت لكم في الدرس غران تاغ مع غران بي كيف بحال سهل. نتمنى اعزائي التلاميذ تكونوا فهمتوا هاد التمرين هذا اللي تري فاسيل. الى فيديو اخر ان شاء الله.